يوم يأتي لا تكلم نفس إلا بإذنه فمنهم شقي وسعيد۔ ہما روچا کہ اے روچ کیت، گڑا ہچ کس ہبر کت نہ کنت بید آئی اجازتا، نی آیانی تہا بدبختیں ہست و نیک بختیں ہوں۔ بزاں آ روچ ہنچیں سکیں و ترسناکیں روچے بیت کہ آ روچا دراہیں زبان چپت بنت و بید اللہ پاک حکما کس ہبر کت نہ کن و ہمے پیما بید چہ آئی حکما کس سفارش کت ہم نہ کن۔ شفاعت بابت یک دراجیں حدیثے تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم بیان کت، ولا يتكلم يومئذ إلا الرسل ودعوى الرسل يومئذ اللهم سلم سلم۔ صحیح البخاری، کتاب الآذان، باب فضل السجود، و مسلم، کتاب الایمان، باب معرفة طریق الرواة، کہ آ روچا بید نبیاں دگہ کس ہبر کت نہ کن و نبیانی زبان سرا ہم ہمے ہبر بیت کہ اے اللہ مارا نگہدار، اے اللہ مارا نگہدار۔